It is far past time for the nations of the world to confront another reckless regime, one that speaks openly of mass murder, vowing death to America, destruction to Israel, and ruin for many leaders and nations in this room. The Iranian government masks a corrupt dictatorship behind the false guise of a democracy. It has turned a wealthy country with a rich history and culture into an economically depleted rogue state whose chief exports are violence, bloodshed, and chaos. The longest suffering victims of Iran's leaders are, in fact, its own people. Rather than use its resources to improve Iranian lives, its oil profits go to fund Hezbollah and other terrorists that kill innocent Muslims and attack their peaceful Arab and Israeli neighbors. This wealth, which rightly belongs to Iran's people, also goes to shore up Bashar al-Assad's dictatorship, fuel Yemen's civil war, and undermine peace throughout the entire Middle East. We cannot let a murderous regime continue these destabilizing activities while building dangerous missiles, and we cannot abide by an agreement if it provides cover for the eventual construction of a nuclear program. The Iran deal was one of the worst and most one-sided transactions the United States has ever entered into. Frankly, that deal is an embarrassment to the United States, and I don't think you've heard the last of it, believe me. It is time for the entire world to join us in demanding that Iran's government end its pursuit of death and destruction. It is time for the regime to free all Americans and citizens of other nations that they have unjustly detained. And above all, Iran's government must stop supporting terrorists, begin serving its own people, and respect the sovereign rights of its neighbors. The entire world understands that the good people of Iran want change. And other than the vast military power of the United States, that Iran's people are what their leaders fear the most. This is what causes the regime to restrict internet access, tear down satellite dishes, shoot unarmed student protesters, and imprison political reformers. Oppressive regimes cannot endure forever, and the day will come when the people will face a choice. Will they continue down the path of poverty, bloodshed, and terror? Or will the Iranian people return to the nation's proud roots as a center of civilization, culture, and wealth, where their people can be happy and prosperous once again? بله، صحبت‌های آقای ترامپ بود، رئیس جمهور آمریکا، که بسیاری او را دیدن و صحبت‌هاش رو شنیدم. در برنامه این ساعت می‌خوام صحبت بکنم با دوستانمون، همونطور که گفتم در گوشه و کنار دنیا، و نظرشون رو در مورد این صحبت‌های آقای ترامپ بمونن. اجازه بدید اول بریم به اسکاتلند به دیدار آقای دکتر رضا تقی‌زاده، دوست خوبمون که همیشه در همه موارد عقاید ویژه‌ای داره. آقای تقی‌زاده عزیز، خیلی دلم میخواد بدونم عقیده شما رو در مورد صحبت‌های آقای ترامپ، و به نظر من صحبت‌های بسیار جالبی بود، تا نظر شما چه باشه؟ خب مشخص آقای کاردان، شاید مطالبی که آقای ترامپ به زبون آورد خیلی ها رو در داخل ایران، در آمریکا، نزد ناظران سیاسی شگفت‌زده کرد. اول گفته می‌شد که در تنظیم نطق آقای ترامپ
هم خانم هیلی که منتقد جمهوری اسلامی است و هم آقای تیلرسون که میانه روتر هست سهمی داشتند و به این ترتیب شاید بعضی ها انتظار داشتند که سخنان او ملایم تر باشه، ولی حرفای آتشینی که او زد هم در مورد جمهوری اسلامی و هم در مورد کره شمالی حرفایی بود که واقعا درش کمترین نشانی از دیپلماسی دیده نمیشد. سخنانی بود کوبنده، مستقیم، رک و هدفدار، و به همین علت باید گفت که واقعا این حرفا از زبان یک رئیس دولت علیه دو دولت دیگری که هنوز سر کار هستند بی سابقه بود. من در طول دو سه دهه گذشته شاید کمتر تندی از این دست رو علیه جمهوری اسلامی از زبان هر رهبر دولت دیگری شنیدم. آقای ترامپ در نقش تندروترین اپوزیسیون جمهوری اسلامی ظاهر شد، بدون اینکه مستقیما بگه خواستار کنار گذاشتن این حکومت هست، این حکومت رو جنایتکار و فاسد معرفی کرد که از درآمدهای نفتی کشور سوء استفاده میکنه برای تحریکات جنگی در سوریه، در عراق، تهدید اسرائیل و به خطر انداختن عربستان سعودی. آقای ترامپ خیلی قوی و استوار کنار همپیمانان خودش ایستاد و با انکار کردن حضور روسیه انتقاداتش رو تا اونجایی که به ایران مربوط میشه به جمهوری اسلامی متوجه کرد. در طول چند هفته گذشته حتی از زبان دولت مردهای آمریکا میشنیدیم که سیاست خارجی آمریکا در قبال جمهوری اسلامی در دست تدوینه. حالا باید گفت که این سیاست تدوین شده. سخنان آقای ترامپ حاکی از این است که به مرحله اجرایی گذاشته شده و شاید اولین گام بزرگ اون رو باید در 15 ماه اکتبر انتظار داشت که زمان اعلام تمدید یا خودداری از تمدید نامه 3 ماهه است که باید وزارت خزانه داری به وزارت خارجه و وزارت خارجه به کنگره بنویسه و تایید بکنه که جمهوری اسلامی به تعهداتش در چارچوب توافق اتمی پایبند بوده. به این ترتیب با سخنانی که دیروز آقای ترامپ به زبون آورد کمترین انتظاری نمیره که آقای ترامپ این پایبندی رو بار دیگه تمدید بکنه. به این ترتیب بعد از 60 روز یعنی از زمانی که آقای ترامپ خودداری میکنه از روز انقضای تاریخ تمدید نامه لغو تحریم ها، کنگره آمریکا فرصت خواهد داشت که بررسی بکنه بازگرداندن تحریم ها رو به حالت اولیه و یا اعمال تحریم های تازه علیه ایران. جمهوری اسلامی یقینا بعد از انقضای 6 ماهه میتونه همچنان در برجام که بزرگترین هدف سیاست خارجی دولت آقای روحانی بوده و همینطور دولت آقای اوباما زمانی که سر کار بود واکنش نشون میده. ولی اینجا آقای ترامپ یک بازی ظریف کرده که شاید کمتر در سخنان روز گذشته او ناظران بهش توجه کردن. یکی این که مستقیم اظهار کرد آمریکا در این توافقی که باعث شرمساری هست هیچ نفعی نداره. منظور آقای ترامپ از این که هیچ نفعی نداره این است که ما مثل اروپایی ها هواپیمای ایرباس به ایران قرار نیست که قسطی یا نقدی بفروشیم و ما قرار نیست که در منابع نفت ایران سرمایه گذاری بکنیم و ما قرار نیست که 700 میلیون دلار مثل پژو یا رنو در صنایع اتومبیلانی ایران سرمایه گذاری کنیم. ما نفعی واقعا نداریم و در این مورد حق با اوست، برای اینکه آمریکایی ها واقعا تجارت خارجی قابلی با ایران ندارن ولی اروپایی ها دارن. به این ترتیب آقای ترامپ پاشو از با کمک کنگره برجام توافق اتمی عقب میکشه، ولی در یک بازی ظریف که در اون نقش پلیس خوب و پلیس بد رو میشدی و شاید در این مورد هم توافقی صورت گرفته، اروپایی ها همچنان در برجام باقی میمونن. وقتی اروپایی ها در برجام باقی میمونن جمهوری اسلامی قادر به خروج برجام نیست، ضمن اینکه قادر به تامین هزینه های خروج از برجام هم نیست به علت ادامه حضور اروپا در برجام باقی میمونه. این باقی ماندن موقتی است، یعنی حداکثر 3 ماه طول خواهد کشید. زمانی که دور تازه تحریم های آمریکا بعد از انقضای مهلت 60 روزه کنگره آغاز میشه، اروپا ناگزیر از انتخاب بین ایران و آمریکا خواهد بود.
آسیای جنوب شرقی، خریداران نفت، سرمایه گذاران نفتی ناگزیر به انتخاب خواهند بود بین بازار ایران و بازار آمریکا. طبیعی است که همه طرف‌های تجاری جمهوری اسلامی آمریکا رو به عنوان شریک بزرگتر به ایران ترجیح میدن. فرانسه به تنهایی معاملاتی در حدود 50 میلیارد دلار سالانه با آمریکا داره، در حالی که به عنوان دومین شریک بزرگ تجاری اروپا حداکثر مبادلاتش با ایران به 2% این رقم هم نمیرسه. بریتانیا هم که طرفدار حفظ برجام هست 47 میلیارد دلار با آمریکا صادرات داره. بنابراین در کوتاه مدت جمهوری اسلامی ناگزیر از باقی ماندن در برجام هست، تدریجا برجام ضعیف و ضعیفتر میشه و بعد ناگزیر است جمهوری اسلامی بین ادامه راه اتمی گذشته و یا باقی ماندن نیمه جان در برجام تصمیم بگیره. برجام عملا در اجرای سیاست خارجی تازه آقای ترامپ از میان رفته. اروپا در آینده طرف آمریکا را خواهد گرفت در مقابل جمهوری اسلامی، ولی همچنان برای اینکه جلوی خشونت‌های جمهوری اسلامی رو بگیره نقش پلیس خوب رو بازی می‌کنه، در حالی که نقش پلیس بد رو پنهانی یا با توافق مورد حمایت قرار میده. حمایتی است که ما دیدیم چند هفته قبل وقتی جمهوری اسلامی مبادرت به انجام یک آزمایش موشکی کرد، فرانسه و بریتانیا در کنار آمریکا این اقدام رو محکوم کردند. به نظر من در طول ماه‌های آینده، در طول یکی دو سال آینده، منطقه خاورمیانه با اجرای سیاست‌های تازه ترامپ، اگر قرار است که حرف‌های او از قوه به فعل در بیاد، باید در انتظار تحولاتی بسیار بسیار ساختاری باشه. با تشکر بسیار آقای تقی‌زاده گرامی، همیشه از صحبتاتون استفاده می‌کنیم و بسیار ممنونم که در برنامه شرکت کردید. آقای ترامپ گفته که حکومت ایران یک دیکتاتوری فاسد را در پشت نقاب دموکراسی دروغین پنهان کرده است. حکومت ایران یک کشور به لحاظ تاریخی غنی و ثروتمند را به کشوری یاغی با اقتصادی نحیف بدل کرده است که اکنون صادرات اصلی آن خشونت، خونریزی و هرج و مرج شده است. مردم ایران دیر زمانی است که بیش از همه قربانی رهبران این کشور هستند. شاید کمتر کسی این گونه در مورد حکومت فعلی ایران صحبت کرده. اجازه بدید برم به سوئد به دیدار دوست خوبمون آقای مصداقی که محبت کرده و با ما تماس دارن و میتونیم از صحبتاشون استفاده بکنیم. آقای مصداقی عزیز، نظر شما در مورد این صحبتهای آقای ترامپ، صحبتهایی که واقعا من خودم وقتی گوش کردم یک کمی تعجب کردم به خاطر این قدرت و به خاطر این کلماتی که به کار برد در سازمان ملل، نظر شما در این باره چیه؟ من فکر میکنم صحبت‌های آقای ترامپ رئیس جمهور امریکا که روز گذشته در اجلاس مجمع عمومی سازمان ملل متحد ایراد کردن، یک برای اولین باره که از چنین ادبیاتی در ارتباط با یک نظام سیاسی از کشور دیگه استفاده میشه. اگرچه دولت جمهوری اسلامی رو قبلا هم یاغی خونده بودن و در دوران جورج بوش و جزو کشورهای یاغی نام نظام جمهوری اسلامی هم آمده بود، اما اونجی که امروز مطرح شده یک از نظام جمهوری اسلامی به عنوان یک نظام بی‌ثبات کننده و یک رژیم جنایتکار در واقع نام برده شده و اینکه یک دولت جمهوری اسلامی در واقع یک کشور به لحاظ تاریخی غنی و ثروتمند رو تبدیل کرده به یک کشور یاغی با اقتصادی که بسیار بسیار ضعیف هم هستش، و عملا ایشون تاکید کرده که حکومت ایران سرمایه‌های کشور رو خرج گروه‌های مثل حزب الله و حماس می‌کنه و یا در سوریه اینها، سوریه و یمن اینها رو خرج می‌کنه. نکته دیگه که آقای ترامپ روش دست گذاشتن روی برجام به عنوان یک توافق بد و اینکه یک توافق یک طرف است و هیچ سودی برای امریکا نداشته و اینکه اینها قصد اینو دارن که از این در واقع قرارداد بیرون بیان.
مسئله ای که من باید خدمتتون عرض کنم طبیعتاً بخشایی از اون چی که آقای ترامپ میگن واقعیه، بخشایی که از ایشون مطرح کردن به نظر من دستور گذاشتن موارد صحیح است، اگرچه من نظر خوشی با آقای ترامپ ندارم و هیچگاه هم مؤید سیاست های ایشون چه در سطح بین‌المللی چه در سطح منطقه‌ای و چه در سطح جهانی من نبودم و نیستم. موارد مختلفی هست که دولت ایشون اتخاذ کردن و به نظر من با معیارهای بین‌المللی و به خصوص با اونچه که اروپا اون رو تایید و پشتیبانی میکنه نمیخونه. مواردی که ایشون مطرح کردن در ارتباط با رژیم واقعی است، اما مسئله دیگه‌ای رو که باید در نظر بگیریم اینه که رژیم جمهوری اسلامی تنها نظام بی‌ثبات کننده در منطقه نیست، بلکه عربستان سعودی در کنار نظام جمهوری اسلامی از نظر من به عنوان یک نظامی است که عملا امروز به یک جنگ نیابتی دست زدن، جنگ نیابتی بین شیعه و سنی که این رو ما میتونیم در سوریه ببینیم، در یمن ببینیم، در عراق ببینیم. عربستان یک طرف ماجراست و آقای ترامپ چشمشون رو روی این واقعیت بستن و علارغم همه شعارهایی که در قبل از رسیدن به ریاست جمهوریشون مطرح میکردن، اولین سفرشون رو به عربستان میکنن و قراردادهای چند صد میلیارد دلاری رو با اونها امضا میکنن. به نظر من امضای قراردادها عملا چشمشون رو روی بخشی از واقعیت بسته. امروز اون چی که در اروپا به عنوان ما یک سیاست میبینیم، در دنیا به عنوان تروریسمی که در دنیا میبینیم، این تروریسم نشأت گرفته از تبلیغات وهابیت و اون چیزی که توسط عربستان پشتیبانی شده، اگرچه به همون اندازه حماس، حزب الله و نیروهایی که توسط رژیم جمهوری اسلامی پشتیبانی میشن، تقویت میشن، خطرناکن. حشد الشعبی در عراق و همچنین نیروهای بشار اسد در سوریه. مسئله دیگه‌ای که باید ببینیم به نظر من نکته مثبت فشار دولت امریکا روی نظام جمهوری اسلامی است و این باعث شده که حتی خامنه‌ای به فکر بیفته. صحبتی که خامنه‌ای قبل از این کرد به نوعی تایید برجام بود و اینکه ما اقدامات خارج از برجام رو نمیپذیریم، گویی که برجام مورد پذیرش اوه، در صورتی که قبلا چنین نظری نداشت و میبینیم در طی یک سال گذشته چجوری خود خامنه ای و نیروهای نزدیک به او برجام رو هدف قرار داده بودن و علیه اون تبلیغ میکردن. از طرف دیگه میبینیم که روحانی امروز دیروز در سازمان ملل صحبتی که داشت، ایشون هم تاکید کرد که چنانچه امریکایی ها وفادار به مسئله برجام باشن، ما آماده هستیم که در زمینه های دیگر هم با اونها مذاکره کنیم. از نظر من این یک در واقع عقب نشینی ترسی است که نظام جمهوری اسلامی امروز داره، به خاطر اینکه اتفاقا در دوران اوباما این خامنه ای بود که اجازه نداد در زمینه های دیگر هم بحث و تبادل نظر بشه و گفت مذاکره فقط و فقط در ارتباط با برجامه و در طور مسئله هسته ایست و در زمینه های دیگه اجازه گفتگو ندارد. این رو هم باید توجه داشته باشیم. دولت اوباما آماده بحث و تبادل نظر در زمینه های دیگر بود و دولت جمهوری اسلامی و شخص خامنه ای در مقابل این ایستاد. از نظر من اگر کسی رو بایستی ملامت کرد، دولت جمهوری اسلامی شخص خامنه ایست. صحبت هایی که ظریف میکنه در واقع همون چیزی است که خامنه ای میخواد. او به طور ظریف و در یک در واقع دست های آهنین او رو در یک پنبه یا دستکش اینها رو ارائه میده، وگرنه از نظر من تردیدی نیست که ظریف سیاست های خامنه ای رو پیش میبره. به همین خاطره که خامنه ای او رو تایید کرده و او رو انتخاب کرده و بار دوم هم او رو تایید کرده در دولت روحانی. بنابراین نظام جمهوری اسلامی است که میبایستی انتخاب کنه. این نظام جمهوری اسلامی است که برخلاف روح برجام حرکت میکنه. تردیدی در این ماجرا نیست. این اون بخش صحیح صحبت‌های ترامپ، به خاطر اینکه سیاست موشکی رژیم در واقع دقیقاً برخلاف قطعنامه شورای امنیت بعد از برجام که بر اساس این قطعنامه 6 قطعنامه قبلی شورای امنیت ملغا شده. بنابراین رژیم جمهوری اسلامی داره روح برجام رو در واقع زیر سوال میبره. این یک مسئله است. مسئله بعدی سیاست های ترامپه.
ببینید سیاست های ترامپ متاسفانه نمیتونه اجماع در سطح بین المللی ایجاد بکنه. امریکا امروز تنهاست، اگرچه میتونه فشار بیاره روی کشورهای اروپایی و اونها رو در یک جاهایی با خودش همراه بکنه، اما این همراهی در همه زمینه ها نیست. اروپا مدافع برجامه، اروپا خواهان برجامه و اون رو تایید میکنه، به ویژه که رژیم جمهوری اسلامی اونچه رو که در خود برجام متعهد بوده انجام داده و سیاست های اون در ارتباط با منطقه، در ارتباط با صدور بحران و تروریسم، در ارتباط با سیاست های موشکیشه که روح برجام رو مورد تهدید قرار میده. و اینجاست که به نظر من بایستی رژیم جمهوری اسلامی با مجازات های بین المللی روبرو بشه تا گردن بگذاره. رژیم جمهوری اسلامی جز با زور، جز با زبان زور و فشار به هیچ چیزی تمکین نمی کنه. این تنها چیزیست که به نظر من یا هر ویست که جامعه بین المللی می تونه ازش استفاده کنه. کما اینکه سر قضیه برجام هم بدون قطعنامه های تحریمی، بدون تحریم سنگینی که علیه رژیم جمهوری اسلامی بود، عملا اینها حاضر به پذیرش برجام یا کنار گذاشتن موقت برنامه هسته‌ایشون نبودن. با تحریم بود که سایه جنگ از کشور ما دور شد. اگرچه تحریم برای مردم ایران سختی هایی رو به همراه داشت، اما باید توجه داشته باشیم که همین تحریم بود که سایه جنگ رو از سر کشور ما دور کرد. بنابراین من خودم شخصا به خاطر اینکه خطر بزرگتر از سر کشور ما و مردم ما دور بشه، معتقدم که میبایستی فشار آورد روی دولت مردان جمهوری اسلامی تا سیاست های تشنج آفرین خودشون رو، بحران آفرین خودشون رو کنار بگذارن و بپذیرن که در منطقه و در دنیا بر اساس قواعد بین المللی و بر اساس قوانین بین المللی حرکت. با تشکر بسیار آقای مصداقی عزیز، از راه دور از سوئد محبت کردیم که در برنامه بودین، نظریات بسیار جالبی داشتین. رئیس جمهور آمریکا گفته همه جهانیان می‌دانند مردم ایران خواهان تغییر هستند و رهبران ایران بیش از هر کسی دیگر از مردم این کشور می‌ترسند. رئیس جمهور ترامپ گفته که به همین علت است که حکومت دسترسی به اینترنت را محدود می‌کند، ماهواره‌های مردم را جمع‌آوری می‌کند، به سوی راهپیمایی‌های مسالمت‌آمیز دانشجویان تیراندازی می‌کند و کسانی که خواهان اصلاحات هستند را زندانی می‌کند. ترامپ گفته رژیم‌های سرکوبگر تا ابد عمر نمی‌کنند و روزی خواهد رسید که مردم بتوانند رژیم خودشون را انتخاب بکنند. اجازه بدید که بریم به شرق آمریکا، به دیدار آقای دایی که همیشه نظریاتش رو بینندگان اهمیت بسیار میگذارن و ایشان یک نگاه دقیقی داره به تمام وقایع و صحبتهایی که در مورد ایران انجام میشه. آقای دایی عزیز، درود بسیار به شما و ممنونم که با ما ارتباط برقرار کردین. خیلی دلم میخواد بدونم نظرتون رو در مورد صحبت‌های آقای ترامپ. سلام دارم خدمتتون آقای کاردان عزیز و سلام دارم به همه بینندگان. سخنرانی دیروز آقای ترامپ به اعتقاد من چه در متن، یعنی در محتوا، و چه در لحنش بسیار متفاوت بود با اون چیزی که ما در 8 سال دوره آقای اوباما میدیدیم. در صورت آقای اوباما سعی در آشتی و دوستی با جمهوری اسلامی داشت و اعتقاد داشت که هرچه بیشتر دوست بشن با جمهوری اسلامی، مثلا جناح‌های اصلاح طلب تقویت میشن و جمهوری اسلامی رفتارش عوض میشه، سیاست خارجیش هم عوض میشه. برای همین همیشون همون سال 2009، سال اولی که به کاخ سفید رفتن، یه پیام ویدیویی برای نوروز که فرستادن مارس 2009، در اون پیام هم به مردم ایران و هم به رهبران ایران تبریک گفتن و خواهان دوستی شدن و خواهان دوره جدید و فصل جدید شدن. و چند ماه بعدش هم اگه یادتون باشه که تظاهرات عظیم مردم ایران پس از تقلب انتخاباتی بود در سال 88 که میشه همون 2009، ایشون هیچ توقعی به مبارزات مردم ایران نداشت. خب
حالا سوای اینکه آقای اوباما 8 سال هم سیاست‌های مماشاتگرایانه رو ادامه داد با جمهوری اسلامی، لااقل میتونیم بگیم که لحن به اصطلاح آمریکا تغییر کرده، دیگه از اون ادبیات مماشاتگرایانه استفاده نمی‌کنه. مطالبی که آقای ترامپ گفتن به اعتقاد من همش درسته، یعنی به اصطلاح توضیح روشنی یا به اصطلاح تصویر روشنی از جمهوری اسلامی که سرمایه های مملکت رو خرج کار تروریسم در منطقه میکنه، دنبال بمب اتم بوده، دنبال اصطلاح موشکی، نقض حقوق بشر میکنه و اولین قربانی این حکومت هم مردم ایران هم. به اعتقاد من مطالبی که ایشون گفتن خیلی درست بود. من یاد یه چیزی افتادم وقتی سخنان ایشون شنیدم، سال 2000 خانم مادلن آلبرایت که وزیر خارجه آقای بیل کلینتون بود یه سخنرانی معروفی کرد در انجمن آسیایی نیویورک، خیلی مماشاتگرایانه بود، که در اون گفتش که فصل جدیدی، همین حرفایی که آقای اوباما میزد اولش رو خانم آلبرایت شروع کردن، که بله زمستان داره تموم میشه، نوروز داره میاد، بنابراین ما نوروز رو به فال نیک بگیریم و ما و جمهوری اسلامی با هم دوست بشیم و از این مطالب. وقتی تموم شد در اون انجمن آسیایی که به طور برگزار کنندم شورای آقای امیر احمدی بود، یکی از اعضای شورای آقای امیر احمدی گفتش که به اصطلاح طرفدار جمهوری اسلامی بودن، گفتش که اگه من میخواستم سخنرانی خانم آلبرایت رو بنویسم به خوبی نمینوشتم. منم وقتی سخنرانی آقای ترامپ شنیدم گفتم اگر واقعش منم میخواستم در مورد جمهوری اسلامی بنویسم بهتر از این نمینوشتم. حالا هر کسی این سخنرانی نوشته بود فوق‌العاده بود، سخنرانی خیلی خوبی بود. حالا ولی مسئله اینه که آیا این سخنرانی یا تغییر لحنی که در آمریکا هست این به تغییر سیاست هم منجر میشه؟ طبیعتاً همین که فضای به اصطلاح صحبت ها عوض شده، از دوستی و مماشات به طرف تقابل رفته، خود این بازتابی از سیاست هست تا یه حدودی. اما واقعش اینه که به اعتقاد من سخنان آقای ترامپ یه اشکال عمده داشت و اینه که به هر صورت ایشون در اون چارچوب سیاست اول آمریکا، نخست آمریکا، یعنی یک سیاست انزواگرایانه و دوری جستن از مسئولیت‌های رهبری آمریکا در سطح جهانی به عنوان تنها ابرقدرت، از اون به اصطلاح محتوا دفاع کرد. بالاخره سیاست‌های آقای ترامپ هم در همین چارچوب در دوره انتخاباتی بود. برای مقابله با جمهوری اسلامی، یعنی تمام اون تفاسیری که آقای ترامپ گفت راجع به جمهوری اسلامی که به اصطلاح واقعا محور شره، خب برای برخورد با جمهوری اسلامی که آمریکا رأسا نمیتونه اقدام بکنه، باید در اتحاد با اروپا باشه، باید بپذیره که باید هزینه بده، باید بپذیره که نقش رهبری داشته باشه در خاورمیانه، عقب نشینی از صحنه بین‌المللی با برخورد با جمهوری اسلامی جور در نمیاد. این یه نکته. نکته بعدی در مورد برنامه هسته‌ای و برجام که به اعتقاد من ماه اکتبر تکلیفش معلوم خواهد شد، چون باید 3 ماه یک بار تعلیق تحریم‌ها ادامه پیدا کنه، باید ببینیم که آیا خواهند کرد یا نه. من شخصا فکر میکنم از بحثایی که هست اینه که از صحبتام که امروز پیدا بود، صحبت از لغو نیست، صحبت از اینه که یه مقدار با فشارهایی که میارن شاید بتونن بازرسی‌ها رو بیشتر کنن، نظارت رو بیشتر کنن که جمهوری اسلامی نتونه تقلب کنه. این اعتقاد منه. در شرایط کنونی که بحران کره شمالی و بحران‌های تو در توی خاورمیانه هست، بعید می‌دونم که دولت آقای ترامپ بره به سمت لغو برجام. دومی که امروز هم گفتن دوباره مسئولین کاخ سفید که سیاست کلی کاخ سفید در رابطه با جمهوری اسلامی رو تا پایان سپتامبر یا اوائل اکتبر خواهند گفت، یعنی بازبینی این سیاست ها تموم شده و مشخص خواهند کرد. در چارچوب بحثایی که بوده و صحبتهایی که آقای مکمستر و دیگران کردن و نیویورک تایمز و واشنگتن پست گزارش دادن، هدف اینه که برجام به طور کلی حفظ بشه. حالا چه فشارهایی در چه زمینهایی میاد مشخص نیست، بیشتر هدف بره روی منطقه، یعنی سیاست‌های منطقه جمهوری اسلامی. دنبال درگیری هم نیستن با جمهوری اسلامی در سوریه و عراق. جاهایی هم که درگیری قرار بوده بشه آمریکا عقب نشسته. نمونهش دیروز یه
یه پایگاهی داشتن در جنوب شرقی سوریه، اون رو خالی کردن و وابستگان جمهوری اسلامی اون رو گرفتن، یعنی عقب نشست آمریکا. بنابراین باید بیستیم ببینیم چی میشه، باید ببینیم که چقدر این صحبت‌های آقای ترامپ در سیاست خودش رو نشون خواهد داد. من کماکان اعتقاد دارم با صحبت‌هایی که کرد آقای ترامپ، همین تغییر لحن خودش به اندازه خودش خوب و مثبته. در سیاست ها هم به هیچ وجه به اندازه دور آقای اوباما مماشات نخواهد بود، ولی چقدر در عمل فشار خواهند آورد به جمهوری اسلامی، این رو باید دید. یادمون نره که کنگره آمریکا الان دست بازتری پیدا کرده برای برخورد با جمهوری اسلامی. بالاخره در زمان آقای اوباما خیلی از اقدامات کنگره نمیکرد به خاطر آقای اوباما، چون ایشون یا وتو میکرد یا قبلا به دموکرات ها میگفت این کار انجام ندید. ببینید مثلا همین قانون تحریم سپاه پاسداران که بوده یک ماه پیش تصویب شد که بسیار خوب مهمه، این معلوم باید اجراشو دولت آقای ترامپ شروع کنه. این آزمایشی که ببینیم چقدر در عمل ایشون اجرای این تحریم رو انجام خواهد داد. بسیار گام بسیار مهمیه. از 2007 تا کنون واقعا کسی طرفش نمیرفت، یعنی 10 سال بود که این بحث تحریم سپاه و قرار دادنش در لیست تروریستی مطرح بود، ولی خب شد، آقای اوباما آقای ترامپ هم بخوام امضا کرد. این یکی. دوم، برای اینکه ببینیم چقدر فضا عوض شده، ببینید تو حتی برجام هم اومده که باید هواپیماهای به اصطلاح مسافربری به جمهوری اسلامی فروخته بشه، و تو همین چارچوب هم ایرباس قرار داد بسته، هم بوئینگ با هم ایران ایر و هم شرکت آسمان. ولی ببینید همین دوره یک ماه و نیم پیش با بحثایی بود که نباید دولت آقای ترامپ اجازه بده اون قرارداد بوئینگ انجام بشه و و و، گروه فاطمیون یعنی اون افغانی های وابسته به سپاه قدس در سوریه، اینا چند تا عکس منتشر کردن و فیلم که داشتن میرفتن سوریه و ایدهشون هم برمیگشتن، تو هواپیما که نشسته بودن روی این پشت سرشون صندلی هواپیما علامت ایران ایر بود. همین رو به کنگره بردن ادعی، و کنگره حتما اطلاع دارید که هفته پیش تصویب کرد، الان به سنا میره، که خزانه داری باید جلوی فروش هواپیما به جمهوری اسلامی رو بگیره. ببین این گام بسیار مهمیه. منظورم اینه که حتی در همین حدم بمونه آقای ترامپ، یعنی خب مماشات که دیگه نیست، دیگه بدتر از این هم اگه نشید لااقل فضایی هست که کنگره میتونه عمل بکنه. لحن مماشات دیگه نیست، صحبت از مماشات نیست، میشه خیلی اقدامات کرد و فضا بهتر شده. من شخصا اعتقاد دارم، خب اگه جمع‌بندی بکنم، این صحبتایی که آقای ترامپ که میتونست خیلی نرمتر هم بکنه، حتی مماشاتگرایانه هم نباشه مثل آقای اوباما، نرمتر، ولی تکیه ایشون رو مسئله ایران به خاطر اینکه واقعش اینه که در منطقه جمهوری اسلامی تهدید شده برای کشورهای عربی و برای اسرائیل و برای منافع آمریکا. آمریکا باید اقدام بکنه. این یکی. دومی که هسته ای رو من فکر میکنم دست نخواهد زد، یه فشارهای خواهد اومد. من شخصا بعید میدونم که به طرف لغو برجام یا خروج آمریکا از برجام برن، ولی فشار خواهند آورد برای بازرسی‌ها و گرفتن امتیاز. من در مجموع مثبت میدونم امروز در فضای مجازی، خب حالا سوای جواد ظریف که در حقیقت اینو ناسزا گفته و این گروه چپ آمریکایی و لابی های جمهوری اسلامی هم در توییتر این رو بازپخش میکنن، خیلی جالبه که همه اعتراض میکنن آقای ترامپ که این چه لحنی استفاده کرده، یه سری از ایرانی ها حتی که این چه لحنی استفاده کردی و تون گفتی. اگه دروغه خب بگید کجاش دروغه. اگه البته لحنش مشر ایراد به جمهوری اسلامی نمیگیره که صبح تا شب پرچم آمریکا آتیش میزنه و میخوان کاخ سفید حسینیه بکنیم و به آمریکای کشی افتخار میکنه. خب این یک طرفه بودن نشون میده که چه کسانی هستن که در فضای مجازی از صحبت‌های آقای ترامپ ناراحتن. وگرنه نفس صحبت‌ها خیلی خوبه، بسیار عالیه، دفاع مردم ایران، و من فکر نمی‌کنم در صحن سازمان ملل صحبت‌هایی به این خوبی در رابطه با ماهیت جمهوری اسلامی شده باشه. من واقعا به یاد ندارم، خیلی دقیق بود، نمیدونم حالا بعدا مشخص خواهد شد که چه کسی رو نوشته، ولی فوق‌العاده بود، فوق‌العاده بود. این رو بعد به فال نیک گرفت، و عرض کردم علی رغم همه نگرانی‌هایی که
در مورد سیاست آمریکا در تو جمهوری اسلامی هست، علارغم همه انتقاداتی که با آقای ترامپ بوده و هست، باید هموطنان عزیز این فضای جدید رو مغتنم بشمارن. ممکنه تکرار نشه، حالا 2 سال 3 سال 4 سال هر چقدر هست، این رو باید مغتنم بشمارن و از این فضای مثبتی که درش میشه کار کرد، میشه فعالیت کرد، میشه مسائل مردم ایران رو مطرح کرد، صدای مردم ایران رو در واشنگتن بیشتر مطرح کرد، از این فضا استفاده کنیم، بتونیم بیشتر فعالیت کنیم، مثبت با بقیه برخورد کنیم. تمام اون گله و ناراحتی های دوره انتخابات بوده و هر سر جاش، چیزی از عوض نشده، ولی این فضا هم ممکنه دیگه تکرار نشه و این صحبت ها خودش نشانه ای از صحبت های آقای ترامپ، نشانه ای از فضای جدیدی که باید به فال نیک گرفت و ازش حمایت کرد و برایش تلاش کرد. یه نکته هم در پایان اضافه کنم و اون اینه که تحولاتی که در کردستان داره میشه، اینم یه نقطه بسیار مهمه که به اعتقاد من اگر رفراندوم دوشنبه آینده انجام بشه و اگر انجام بشه احتمال بسیار زیاد مردم کردستان عراق رأی خواهند داد که خواهان جدایی هستن و اگه جنگ و خونریزی هم نشه که خب به طرف استقلال میرن، حتی جنگ هم بشه تحول مهمه، هر طرفش به چرخه، من آقای کاردان عزیز اعتقاد دارم یه نقطه عطف در تحولات منطقه است برای دهه های گذشته، یه نقطه عطف بسیار مهمه، آثار بسیار عمیقی بر منطقه داره. بنابراین ما وقتی صحبت از سیاست آمریکا در رابطه با جمهوری اسلامی کنیم، یادمون نره که این تحول هم داره انجام میشه، به نوبه خودش میتونه تاثیر بگذاره. الان جمهوری اسلامی از طریق هم خودش و هم عوامل مسلح در عراق دارن رجزخوانی میکنن، نیروهای هشت و شعبی وابسته به جمهوری اسلامی بسیج شدن، به کرکوک رفتن، صحبت درگیری و ایناست. میخوام عرض کنم خدمتتون که در این فضای جدیدی که شده، این تحول مسئله کردستان میتونه خیلی از معادلات رو تحت تاثیر قرار بده، بنابراین باید همه اینها رو در اون چارچوب هم نگاه کرد. نمیدونم همه مطالب رو گفتم خدمتتون یا فکر کنم نکته دیگه هم هست. خیلی ممنون، همه مطالب رو به زیبایی فرمودین و بسیار ممنونم از لطف و محبتت آقای دایی عزیز، خیلی متشکرم. من میدونم که ایشان به نیویورک خواهند رفت و در تظاهراتی که بر علیه آمدن آقای روحانی برگزار میشه شرکت میکنن و علاوه بر آقای ترامپ که صحبتاشون بسیار برای ما ایرانی ها جالب بود که در یه جایی گفتن باور کنید این فرصتی برای کل جهان است تا برای درخواست از حکومت ایران به ما ملحق شوند که به مرگ و ویرانی پایان دهیم. و اما روز گذشته نخست وزیر اسرائیل نیز نطقی کرد که اون هم برای ما بسیار جالب بود. از جمله ایشون آیت الله خامنه ای رو که رهبر ایران گفته یک دیکتاتور خواند و گفت بدانید روشنایی اسرائیل هیچگاه فروکش نخواهد کرد. تا زمانی که ایران اسرائیل را به نابودی تهدید می کند، اسرائیل خشمگین ترین دشمن ایران خواهد بود. امیدوارم این کینه ها و دشمنی ها یک زمانی پایان بیفته. و اما امروز آقای روحانی نطق داشتن در مجمع عمومی سازمان ملل و به سخنان دونالد ترامپ اشاره کردن و گفتن این اظهارات دور از شأن سازمان ملله.